دي مري فرق هنا جاي هنا کما کما ہن تیل نال نال بلے دمال انکے باندھ اڈے باندھ کوئی حال کان ہیا تے کو دا پتہ کرا بعد کی دی گیا ہے او جینیو تے گوٹھی پومیا سمن والا کام نے کو دیا کام کاری ہنے کو نا ہاں با تے کمانی یہ گھٹ پانی دا تازہ گھینا مریا تے باندھ میرا پتر تکھے باندھ ابا ہاں ہاں ابا یہ گال ہے روزہ تے نہیں رکھدا تے احترام تے کیتا کر ہن میں روزے والا تیرا کنا سادے والے کام کر تساں سادی منجے توڑی دیو پر میں ہن کرنی تے میں تسا لگا ودا دیکھن اے کہ چاہ دے پتہ کیتی اپ باج کے میں سری ودا دار دے من ہاں ابا چاہ ائی روٹی دا پتا کرے دیکھن کتھاں دی آیا کھڑے ہاں با روٹی اے سکھا اوے وڈا کام کیتا ہی اے سالاں دا کیڑی بلا دی دب بنا اے دھانے نی دھانے باجی کان آئی دلیل بابا تین پتا لگتا سارا روزے ہوں روزا چلا پتا میدے کا مسئلہ کیڑا خراب ہے کیا مسئلہ تیرے میدے بڑا میں کو پئی دی کاشے نے جیڑی سے کھانا دی تھی دی کار آنے روزے دے لے دیش پئی دی وہی بھیڑ میں نے تیرا میں تا اونی تو کھاون مارا تا ٹھیک ہے اونی خراب ہے روزے دے لے بڑا تے میں کو پتہ ہے نا میں کھان دا تا ہاں اون میں بوری ہے نا کھاوا کون کھاوے ابا کیتی تا دلیل پیئے ہیں کوئی اللہ تکو سنبھال کے دے آنا تو میں میری کھا لتے ہو پیالا تا چاند آو یا میں ہوں روٹی کھاونی ہے تے بابا آدم دستی چاہ پی کے لازا سکون کرا ہا ابا یہ گال تک واکھا اگر محسوس نہ کریں تا دس یہ جو سال بعد ماہ رمضان آندا ہے ہیں پورا سال اس نہ کہندی روزی بند کی دی ایک مہینہ نہ وہ آدھا بے روزے میرے رکھو تیرے دا اس ثواب بھی خود دے منے سال دے 12 مہینے تیرے پیٹ کو کوئی نہیں دیندا تو چھویں بوالی تو مرائی نے ابا چٹی داڑی تو تا سانو سمجھاویں اب میرے پوتر نماز تے ونجے تو آپ سمنے نوجوان سارے میں کو آدھے بے تیرا پیو نماز ہے نہ تو روزہ رکھ دیں بات تو آدھے بے میرے ان پیو ماد آدھو بے ان بندہ مجبوری ہے نماز ہی بندہ پڑھ دیں ان تیرے نے اللہ سا کیرا جھیڑا لاؤں لیکن ابا تو ذہن نہ کوئی تے سوئے نہ تو روزہ رکھ دیں فجر تو شام تے تو سا کو ذلیل کی دی پی یہ رید کتے ہر سے رائے ہوئے دی تو سا ہوئے جوفے جو دے ہوئے خدا دا بندہ زندگی دا کو پتہ نہ تو روزہ رکھ دیں میں ساری زندگی جہلی گیا تیس گزاری ہوئی یہ مال منی ہے ہر شے وقت دیتا ہو دے ہر بندہ دعا مانگ دے اللہ میں دا میں کو نیک اولاد دے اللہ تیری زندگی کرے آج تا میری اکھیں کھول لیتی ہیں میں جو گناہ کی تے انہاں دی معافی مانگ دا میں کو رزق دی کاشے دی نہیں لوڑ انشاءاللہ اللہ خیر آنے میں کار روزے رکھ سا تے میں تجھے غلطی تھئی ہے میں تنہاں غلط کی تے میں تا کو روزے نال تنگ دلیل چاہ پانی انتے انتے ابا سارے کام میں کرے سا دیا تو روزہ رکھ اللہ خیر آنے با میں اوکا یہ ہر کاروبار کو پیچھے با میں اللہ آلے پاس ہے والے پیئے کہ چاہ ہاں سے تو نکل آنا لکھا میں سلو کھان دے ہی نا